الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين وشاكرين وذاكرين، والحمد لله رب العالمين. جي پکي چوان پرين جو ته هل هجن سان جي پکي چوان پرين جو ته هل هجن سان موتي چڻ مهراڻ جا ڪڍ نه ڪنهن ڪاڻ. اهڙي ڪر رهاڻ جا آهي پرين جي پار جي. پکي سڀ مچن پر هنج سدائين لبرا ماري سندي مامري هيرڻ منجهه رهن لوڪ سمهيو ڊونگري هي آڌي ڏيو اڏرن. الا انهن پکين ڪڏهن سمهي سک نه ماڻيو. يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد. البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن السماء كما كان حقه بعد از خدا بزرگ تویی قصه مختصر هزار بار بشویم دهن را بمشک و گلاب هزار بار بشویم دهن را بمشک و گلاب هنوز نام تو گفتن یا رسول الله کمال بی ادبیست بلغ العلی بکماله کشف الدجی بجماله حسنت جمیع خصاله صلوا علیہ وآلہ وسلموا تسلیما۔ بآواز بلند ذوق ۽ شوق سان وڃي ڪري دلبر حبيب جي دربار ۾ صلات جي جهولار پيش ڪيو۔ پڙهو الصلوة والسلام عليک يا سيدي يا رسول الله۔ بآواز بلند مون سان ملي ڪري پڙهو الصلوة والسلام عليک يا سيدي يا حبيب الله۔ الصلوة والسلام عليک يا سيدي يا جد الحسن والحسين۔ الصلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين ويا رحمة للعالمين ويا رحمة للعاشقين۔ حمد ثنا کان بعد نهايت ئي واجب الاحترام اسٽيج جي مٿي علماء ڪرام، جلوه گر علماء ڪرام ۽ معزز مهمانان گرامي ۽ منهنجي سهڻي دستگير جا مريدو، دلبر حبيب جا شان ٻڌڻ وارو، عاشقو، شمع رسالت جا ديوانو، پروانو، الله عز وجل جي پاڪ ڪلام مقدس قرآن مجيد فرقان حميد جي چوويهين سيپاري سورة حاميم سجده جي اندرئون هڪ آية ڪريمه جو ڪجهه حصو پڙهڻ جو شرف حاصل ڪيو اٿم. توهان سان ملي ڪري دعا ڪريو ته رب ڪائنات مون ناچيز کي ان آيت ڪريمه جي متعلق چند معروضات ڪما حقه بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ الله پاڪ مون کي ۽ اوهان کي ٻڌي ڪري عمل ڪرڻ ۽ يقين رکڻ جي توفيق عطا فرمائي. دوستو اڄوڪو هي پروگرام محبوب سبحاني، قنديل نوراني، غوث صمداني، سرچشمه سلطاني، شهباز لامڪاني، پير حقاني، سيدنا و مرشدنا شيخ عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي يارهين شريف جي سلسلي ۾ ۽ انهي سان گڏوگڏ اسان جو پيارو ڀاء محمد اقبال کوسو صاحب، ادا جاويد صاحب جن پنهنجي والدين مرحومين کي ايصال ثواب پهچائڻ جي لاء هيء محفل منعقد ڪئي آ. انشاء الله عزوجل قرآن جي مطابق ڪجهه ڳالهيون اوهان جي خدمت ۾ پيش ڪيون وينديون. ۽ آخر ۾ دعا گهرنداسين ته هن محفل جو سمورو ثواب رب ڪائنات پنهنجي دربار ۾ قبول ۽ منظور فرمائي ۽ پنهنجي دلبر حبيب جي دربار ۾ قبول ۽ منظور فرمائي تمام انبياء عليهم السلام اجمعين جي دربار ۾ ۽ پوء صحابه ڪرام، تابعين، تبع تابعين، صالحين، خلفاء صالحين. انهن کان بعد حضور غوث اعظم دستگير جي دربار ۾ رب ڪائنات قبول منظور فرمائي ۽ انهن کان بعد رب ڪائنات جن مرحومين کي ايصال ثواب پهچائڻ جي لاء هيء محفل منعقد ڪئي وئي آهي، رب ڪائنات انهن جي قبرن جي مٿان پنهنجي نور جو نزول فرمائي. الله سائين انهن کي پنهنجي جوار رحمت ۾ جڳهه عطا فرمائي. الله سائين انهن جي قبر کي حد نگاهه جو ڪشادو فرمائي. الله سائين انهن جي ٻچڙن کي نيڪ صالح بنائي. دوستو مون جيڪا آيت سڳوري تلاوت ڪئي آ، رب ڪائنات ان آيت جي اندر ارشاد فرمايو. هڪڙو مرتبو زور سان سڀ سبحان الله جي صدا بلند ڪريو. سبحان الله اهڙي ڪريو جو هيء سبحان الله ٿڌين هوائن جي ذريعي اڏامي ڪعبة الله جي ديوارن سان وڃي ٽڪرائجي ۽ گنبد خضرا جي نيلن ۾ وڃي ٽڪرائجي. منهنجا دلبر حبيب ٻڌن ته اڄ منهنجا عاشق شمع رسالت جا پروانا کوسا ڳوٺ جي اندر ملي منهنجي پياري ٻچڙي محبوب سبحاني جي ياد ۾ محبوب سبحاني جو به ذڪر ڪري رهيا آهن ته مان رسول الله جو به ذڪر ڪري رهيا آهيان. صلات جي به صدا بلند هجي، سبحان الله جي به صدا بلند هجي. جوش شوق ۽ محبت خلوص سان انشاء الله مديني جا سائين ٻڌندا عنقريب اسان جو مديني جو بلاوو اچي ويندو. اوهان مديني هلندؤ نه؟ چئو انشاء الله. الله جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو. ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائڪه. الله جي ذات بابرڪات ارشاد فرمايو ان الذين آمنوا وقالوا ربنا الله. الله سائين فرمايو اهي ماڻهو جن ايمان آندو، الله کي وحده لا شريڪ ڪري مڃيو ۽ رسول الله کي الله جو آخري نبي ڪري مڃيو، الله جي وحدانيت تي ربوبيت تي به ايمان آندو ۽ منهنجي دلبر حبيب جي رسالت تي به ايمان آندو. رب ڪائنات ٿو فرمائي ان الذين قالوا ربنا الله ثم استقاموا ان الذين آمنوا وقالوا ربنا الله ثم استقاموا. انهن ماڻهن جن ايمان آندو، الله ۽ الله جي رسول تي ايمان به آندو ۽ ايمان آڻڻ سان گڏو گڏ منهنجا دوستو ان ڳالهه جي مٿان استقامت حاصل ڪيائون، يعني پڪا ۽ پختا ٿي بيٺا. قالوا ربنا الله، الله تي ايمان به آندائون ۽ چيائون ته اسان جو رب الله آهي، ثم استقاموا ۽ ان ڳالهه جي مٿان پڪا پختا ٿي بيٺا. اهڙا ته پڪا ۽ پختا ٿي بيٺا جو دنيا جي ڪا به طاقت انهن کي جهڪائي نه سگهي. دنيا جي ڪا به لغزش، دنيا جي ڪا به طاقت انهن کي منهنجا دوستو ان راء راست تان هٽائي نه سگهي ۽ انهن کي جهڪائي نه سگهي. الله جي ذات بابرڪات فرمايو تتنزل عليهم الملائڪه، اهڙا ته ان ڳالهه جي مٿان مقيم قائم ٿي بيٺا جو مان رب وري انهن جي مٿان پنهنجا ملائڪ نازل فرمايا ته اي ملائڪو مان الله جي رحمت جا انبار کڻي وڃو، ڇا جي لاء ته هي منهنجا اهي ٻانها آهن جن ايمان به آندو آ، ايمان آڻڻ سان گڏو گڏ هي ان ڳالهه جي مٿان پڪا ۽ پختا ٿي بيٺا آهن، هي صرف مان الله جي عبادت ۾ ئي هوندا، منهنجي پياري حبيب جي ياد ۾ ئي هوندا. دنيا جي ڪا طاقت انهن کي هلائي نه ٿي سگهي، انهن کي جهڪائي نه ٿي سگهي. اي منهنجا ملائڪو! مان الله جو اوهان کي حڪم آ ته انهن جي مٿان پنهنجي رحمتن جا انبار نازل ڪيو. منهنجا دوستو! اهي ٻانها ڪير آهن؟ اهي الله جا ڪامل ولي، سهڻي دستگير جهڙا جوان. ان الذين آمنوا قالوا ربنا الله ان الذين آمنوا وقالوا ربنا الله ثم استقاموا اهي ماڻهو جن ايمان آندو، ايمان ته آندو پر ان ڳالهه جي مٿان قائم ٿي بيٺا، اهڙا پڪا پختا ٿي بيٺا جو دنيا جي ڪا به طاقت انهن کي جهڪائي نه سگهي. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تعالي حضوري عالم ٿي گذريو آهي. چئو سبحان الله. عاشق رسول ٿي گذريو آهي. اهڙو عاشق منهنجا دوستو جو ذڪر ڪندي ڪندي اک پوريندو هو ته رسول الله جو ديدار ڪندو هو. سبحان الله. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تعالي شرح صدور ۾ ٿو لکي، او ان وقت جي ڳالهه ٿو لکي جنهن وقت منهنجا دوستو هرقل بادشاهه جو دور آ. هي هرقل بادشاهه منهنجا دوستو عيسائين جو بادشاهه ٿي گذريو آ. ان وقت جي ڳالهه لکي ٿو. سائين پنهنجي ڪتاب ۾ لکي ٿو ته عيسائين جي ۽ مسلمانن جي جنگ لڳي. جنگ اهڙي لڳي منهنجا دوستو جو الله جي ذات بابرڪات رسول الله جي عاشقن کي، رسول الله جي پروانن کي، رسول الله جي غلامن کي طاقت ڏني ۽ فتح ڏني. عيسائين جي مٿان غالب ٿي ويا. جنگ جڏهن ختم ٿيڻ واري هئي، سائين پنهنجي ڪتاب ۾ لکي ٿو ته عيسائي جيڪي قيد ٿيا اهي مسلمان کڻي ويا ۽ مسلمانن جا به چند سپاهي عيسائي قيد ڪري آيا ۽ انهن جي اندر ٽي سڳا ڀائر هئا جيڪي هرقل بادشاهه جي دربار ۾ کڄي آيا. ٻيا به ڪافي سپاهي هئا، ليڪن ٽي سڳا ڀائر هئا، اهڙا ته پروانا عاشق رسول هئا. سائين پنهنجي ڪتاب ۾ لکي ٿو، هرقل بادشاهه جي دربار ۾ کڄي آيا ته هرقل بادشاهه جيڪو سو پنهنجي وزير کي چيو ته هنن کي ٻي ڪا سزا نٿا ڏيون، پاڻ اهڙو طريقو اختيار ڪريون جو هنن جو ايمان خراب ڪريون. هنن کي مسلمانيت کان هٽائي هنن کي عيسائيت ۾ آڻيون. منهنجا دوستو بزرگو هرقل بادشاهه هنن کي چيو، اي نوجوانو! اوهان جي جواني اڃا هيئن تازي اڀري آ. ڪتاب لکي ٿو ته هڪڙي ڀاء جي 22 سال عمر آ، هڪڙي جي 20 سال آ ۽ ٽيون ان جو ننڍو ڀاء جنهن جي 18 سال عمر آ. منهنجا دوست اهي مجاهد هئا، رسول الله جا پروانا هئا، عاشق رسول هئا، مسلمانن جا سپاهي هئا، منهنجا دوست اسلام جا محافظ هئا. هرقل بادشاهه انهن کي چيو ته اوهان کي اسان سزا ڏينداسين، پر سزا اوهان کي بعد ۾ ملندي، پهرين اسان جي ڳالهه آ، اسان جو راز اوهان کي رکڻو پوندو، توهان مسلمانيت کي ڇڏي ڪري اسان جي عيسائيت ۾ اچو. جيڪڏهن اوهان کي پنهنجي جان پياري آ، جيڪڏهن اوهان کي پنهنجي جواني پياري آ، اڃا ته اوهان پنهنجي جواني ڏٺي ڪونه آ، اوهان جي جواني تازي اڀري آ. جيڪڏهن اوهان کي پنهنجي جان پياري آ ته اوهان جيڪو سو مسلمانيت کي ڇڏي ڪري عيسائيت ۾ اچو، اسان توهان کي هر شيء کان مالا مال ڪري ڇڏينداسين. منهنجا دوستو هي پڪا مسلمان عاشق رسول هئا. هنن هرقل بادشاهه کي چيو، لله هي شيوا نهين باوفائون ڪي. قال الله هي شيوا نهين باوفائون ڪي. هم ني دودھ پيا هي غيرت مند مائون ڪي. اري نبي ڪا حڪم هو تو هم ڪود جائين گي سمندر مين. دنيا ڪو محو ڪر ڊالين گي نعره الله اڪبر مين. اي هرقل، جيڪڏهن اسان کي موت جو خوف هجي ها ته اسان جنگ جي ميدان ۾ ڪفن ٻڌي سر تي نڪرون ئي نه ها. هرقل بادشاهه ڏٺو، اسان اوهان کي سزا نٿا ڏيون، اسان توهان کي مال ڏيون ٿا، اسان توهان کي دولت سان نوازيون ٿا، دولت توهان کي ڏيون ٿا، جيڪي ملڪيت اوهان گهرندؤ، اوهان کي عزت ملندي، شهرت ملندي، پر اوهان رسول الله جو دين ڇڏي ڪري اوهان اسان جي دين ۾ اچو. منهنجا دوست هنن جوانن. منهنجا دوست جواب ڏنو، اي هرقل، تون اسان کي ڇا ڏيندين؟ اسان کي ڏيڻ وارو ته رسول الله جي ذات آ، جي حبيب جو فرمان آ، والله يعطي وانا قاسم، الله ڏيڻ وارو آ، مان مصطفيٰ ورهائڻ وارو آهيان. اي هرقل، تون اسان کي ڇا ڏيندين؟ اسان کان گهر، جيڪي رسول الله جا غلام هوندا، اهي دنيا جا امام هوندا. تون اسان کان گهر ته اسان توکي ٿا ڏيون. جان مانگو تو جان دين گي، مال مانگو تو مال دين گي. اري جان مانگو تو جان دين گي، مال مانگو تو مال دين گي، ليڪن هم سي يي نه هو سڪي گا ڪه جانب ڪا جاءُ جمال دين گي. تون اسان کان گهر ته اسان توکي. هرقل بادشاهه سمجهي ويو، هي اسلام جا سپاهي، هي رسول الله جا پروانا، هي محبوب جا ديوانا، ايئن هرگز اهي اسلام کان مڙندا نه. هاڻ انهن سان ڪو ٻيو طريقو ڪيو وڃي. پنهنجي وزيرن کي گهرائي ته هي پڪا عاشق، هنن جي نبي انهن کي خبر نه ڪهڙو سبق ڏنو آ، جيڪي هي پنهنجي جان جي به پرواهه نٿا ڪن. اوهان هاڻي هيئن ڪريو ته هڪڙي وڏي ديڳ گهرايو، ان ديڳ ۾ تيل وڌو وڃي، چانڊي تي رکي وڃي، اهو تيل تپي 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 جڏهن لال ٿئي چوڪندو هجي، پوء هڪ هڪ ڀاء کي جهلي هڪ هڪ جي سامهون ان ديڳ ۾ وڌو وڃي. هڪڙي ڀاء کي جهلي ديڳ ۾ وجهندا ٻنڌار ڏسندا، انهن کي ڊپ ٿيندو، خوف ٿيندو، پوء اهي اسلام کان هٽي ويندا. منهنجا دوستو ائين ئي ڪيو. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تعاليٰ شرح صدور ۾ لکيو ته ديڳ جڏهن منهنجا دوستو تپي لال ٿي، ان ۾ تيل وڌو ويو، تيل جڏهن ٽوڪار ڏنا، تيل جڏهن اڀريو آ مٿي، ته انهن جو جيڪو وڏو ڀاء هو، ان کي جهلي انهن جي سامهون تيل ۾ وڌو ويو. تيل ۾ جو وڌو ته ٻيو ڀاء ڊوڙيو آهي، هرقل، جلدي ڪر، مون کي به ان ديڳ جي اندر اڇلا. ته هوي وري تعجب پيا ڪن ته ڀاء سڙي پيو، ٻيو ڀاء وري چوي ٿو ته مون کي به ان ديڳ ۾ وڌو وڃي. ۽ هي هرگز ان شيء کان مڙن ئي ڪونه ٿا. ڳالهه ڇا آهي؟ منهنجا دوستو بزرگو، ٻئي ڀاء کي ان ديڳ ۾ جڏهن تتل تيل ۾ وڌو ويو آ ته جيڪو 18 سالن جو انهن جو ننڍو ڀاء آهي، اهو به وڌيو آ. منهنجا دوستو هرقل کي ٿو چوي، اي هرقل، جلدي ڪر، مون کي به ان تيل ۾ ساڙ ته مان به عنقريب پنهنجي ڀائرن سان وڃي ملان، پنهنجي ڀائرن سان گڏجي ڪري رسول الله جي دربار ۾ وڃي پيش ٿيون. هي سچا عاشق هئا، جن جو رب ڪائنات قرآن ۾ ذڪر فرما، اهڙن ٻانهن جو ذڪر الله سين فرمايو ته ان الذين آمنوا وقالوا ربنا الله ثم استقاموا، اهي ٻانها جن ايمان آندو ۽ ايمان آڻڻ سان گڏوگڏ چيائون ته الله وحده لا شريڪ، الله کي اسان هڪ ڪري مڃون ٿا، رسول الله کي الله جو محبوب ڪري مڃون ٿا، پر ان ڳالهه جي مٿان منهنجا دوستو پڪا ۽ پختا ٿي بيٺا. دنيا جي ڪا به طاقت انهن کي هٽائي نه سگهي، انهن کي جهڪائي نه سگهي. وزير چيو بادشاهه کي ته اهي شمع رسالت جا پروانا، اهي هرگز ان ڳالهه کان مڙندا ڪانه. ٻه ڀائر ته سڙي ويا، هاڻي هڪ ڀاء جيڪو تون منهنجي حوالي ڪر، ان کي ان رستي تان هٽائڻ منهنجو ڪم آهي، مون کي ڪجهه ڏينهن جي مهلت. هرقل بادشاهه چيو ته اي وزير، انهن کي تيل ۾ ساڙ، انهن کي تون لوهه جون سيخون تپائي جسم ۾ بيوس ڪر، ليڪن اهي مڙندا ڪانه ان ڳالهه کان. وزير چيو اي بادشاهه، توکي خبر ناهي. بس ان کي تون منهنجي حوالي ڪر، ڪنهن نه ڪنهن طريقي سان ان کي ته پنهنجي عيسائيت ۾ آڻيون. ان جو پاڻ ايمان مسلمان چڙهائي ڪري عيسائيت ۾ آڻينداسين. سپاهي وري پاڪي ڪم ايندو ڪنهن جنگ ۾. منهنجا دوستو، ته بادشاهه ان کان وزير کان پڇيو ته تون جيڪو سو ڪهڙي چال ان سان هلندين؟ وزير چيو ته هرقل، هي عرب جا شهزادا. ۽ اهي عرب جيڪي عرب قبيلي جا اهي عورتن جا زياده شوقين هوندا ۽ منهنجي نياڻي شهزادي آ جيڪو مان ان کي سڱ جي آڇ ڪندس اهو هي پنهنجو ايمان ڇڏي ڏيندو، پنهنجي عيسائيت ۾ اچي ويندو. بادشاهه چيو ته وزير ڪنهن نه ڪنهن طريقي سان ان جو ان کي مسلمان ڇڏاء. بهرحال منهنجا دوستو، وزير چيو بادشاهه اهو منهنجو ڪم آ. منهنجا دوستو بزرگو، وزير پنهنجي گهر ۾ ڳالهه ڪئي ۽ پنهنجي شهزادي کي چيو ته منهنجي شهزادي، فلاڻو نوجوان جيڪو مسلمان آ، اهو ڪنهن ڳالهه کان به نٿو مڙي، ان جو ايمان خراب ڪرڻو آ، ان کي مسلمانيت کان هٽائي ڪري عيسائيت ۾ آڻڻو آ، ڪو نه ڪو طريقو ان سان ڪرڻو آ. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تعاليٰ لکيو ته منهنجا دوستو، هن شهزادي کي، عاشق رسول کي، شمع رسالت جي پرواني کي بند ڪمري ۾ بند ڪيو ويو آ. ۽ هن پنهنجي شهزادي کي بڻايو، پنهنجي شهزادي کي چيائين ته تون به ان ڪمري ۾ ان سان گڏ وڃي ويهه ۽ ان کي چئو، نڪاح جي آفر ڪر، آئون توسان نڪاح ڪنديس، تون مسلمانيت ڇڏي ڏي، تون اسان جي دين ۾ اچي وڃ. منهنجا دوستو، هي شهزادي جنهن جي لاء ڪيئي ديوانا هئا، ڪيئي پروانا هئا، عيسائيت جي دنيا جي اندر، منهنجا دوستو، ان جهڙي حسين ڪا هئي ڪانه. جڏهن ان بند ڪمري ۾ وئي آ، ڇا منهنجا دوستو، بزرگ لکي ٿو ته پوري رات گذري وئي آ، هي عاشق رسول الله جي قرآن جي لولي زبان تي جاري آ، رسول الله جي صلات جاري آ، هن شهزادي جي لاء ڪا توجه به نه ٿو ري، اک کڻي نهاري به نه ٿو. رات پوري گذري وئي، فجر جو ٽيم ٿيو، هن نماز پڙهي. شهزادي پنهنجي بابي کي اچي ٻڌايو. بابي پڇيس، امان، هي نوجوان راضي ٿيو يا نه؟ چي، بابا، شايد اڄ هن جي ڪا عبادت جي رات آ. مون لاء ته هن ئي نوجوانن جي لاء خاص ڪري سبق آ، اڄڪلهه جا جيڪي نوجوان آهن، جيڪي پنهنجي ماء پيء کي ڇڏي ڪري، پنهنجي ماء پيء جي چوڻ کي هٽائي ڪري، ماء پيء کي لت هڻي ڇڏي ڪري، منهنجا دوستو، پوء پنهنجي من موهي جيڪي ڪندا انهن جي لاء سبق. ڏسو هي به ته نوجوان هو. منهنجا دوستو، ٻي رات جڏهن ٿي آ، وري به شهزادي سينگار جي ان وٽ آيا. هن پوري رات منهنجا دوست نفلن ۾ گذاري آ. هن ان شهزادي جي لاء اک کڻي نهاريو به ناهي. فجر جي آذان ٿي. شهزادي وري پنهنجي گهر وئي. علامه جلال الدين سيوطي لکي ٿو ته 40 راتيون 40 ڏينهن گذري ويا. هن عاشق رسول ان شهزادي جي لاء پنهنجي اک کڻي نهاريو به ناهي. آخرڪار 40 رات جڏهن ٿي ته هن شهزادي کان پڇيو ته اي نوجوان، دنيا عيسائي دنيا عيسائيت جي اندر مون جهڙي ڪا حسين شهزادي آهي ڪا؟ ڪيئي شهزادا منهنجي مڱ لا ڪري ايندا آهن، پر مان راضي نه ٿيندي آهيان، منهنجو بابو به جواب ڏئي ڇڏيندو آهي. ۽ اهو ڪهڙو حسين آ، جيڪو تنهنجي نظرن ۾ سمايل آ، جو تون مون لا نگاهه کڻي ڏسين به نه. ڪيئي شهزادا منهنجي جهلڪ ڏسڻ جي لا حيران هوندا، ۽ تون مون لا اک کڻي به نٿو نهارين، ڳالهه ڇا آهي؟ اهو ڪهڙو حسين آ، اهو ڪهڙو شهزادو آ؟ ۽ پسيو جن عشق عربيء جو، اهي گهر ڪين گهارينديون، اتني ڪي پور پل پل ۾، سدا جن سارينديون. ۽ پسيو جن عشق عربيء جو، اهي ٻيڙا ڪيئن نيارينديون، هيتني کي پور پل پل ۾. شهزادي ٿي پڇي نوجوان، اهو ڪهڙو حسين آ، اهو ڪهڙو، اهو ڪهڙو حسين آ جيڪو تنهنجي نظرن ۾ سمايل آ، تنهنجي اکين ۾ سمايل آ، جو تون منهنجي طرف پنهنجا نيڻ کڻي نهارين به نٿو. منهنجا دوستو، هي شهزادو جواب ٿو ڏي. چوي ٿو نبيون ۾ نبي ايسي. ختم الانبياء ٺهري، وہ نبيون ۾ نبي ايسي ڪه ختم الانبياء ٺهري، وہ حسينون ۾ حسين ايسي ڪه محبوب خدا ٺهري. او منهنجو دلبر حبيب آ جيڪو منهنجي نظرن ۾ سمايل آ. او جن اکين جادو هنيو اڄ سي اکيون ٿي ساريان. او جن کنڀي هينئڙو کنيو، هي جن کنڀي هينئڙو کنيو اڄ سي اکيون ٿي ساريان. جن اکين جادو هنيو. اي شهزادي، جن کي رسول الله جو عشق هوندو آ، جن جي نظرن ۾ رسول الله جو چهرو سمايل هوندو آ، انهن کي ڪا به دنيا جي طاقت جهڪائي نٿي سگهي. انهن جي سامهون ٻيو ڪو حسين ڪيڏا به پنهنجي حسن جا جلوا ڏيکاري، ليڪن ڪجهه به نه آهي. منهنجا دوست، شهزادي پڇي ٿي ته اهو تنهنجو محبوب آهي ڪهڙو؟ اهو حسين آهي ڪهڙو جو تون منهنجي طرف نظرون کڻي نهارين ڪونه ٿو؟ آخر مان به انسان آهيان، مون کي به رب پيدا ڪيو آهي، مون کي به الله حسن ڏنو آهي. هي عاشق رسول ڇا ٿو چوي؟ چوي ٿو اب ميري نگاهون ۾ جچتا نهين ڪوئي، جيسي ميري سرڪار هي هو ايسا نهين ڪوئي، جيسي ميري محبوب هي. منهنجا دوست، هن شهزادي چيو ته پوء اهو محبوب مون کي ڏيکاريندين؟ چيائين ها، هڪڙو شرط آ، پاڪ ٿي ڪري اچ، ڪلمو پڙهه، مسلمان ٿي، ان محبوب جو توکي به ديدار ٿيندو. منهنجا دوست، بزرگ پنهنجي ڪتاب ۾ لکي ٿو، اها شهزادي وئي، پاڪ ڪپڙا وجهي، صاف سٿري ٿي، خوشبو لڳائي آئي ۽ چيائين ته شهزادا، اهڙو تنهنجو محبوب آ، جيڪو تنهنجي نظرن ۾ سمايل آ ۽ ان محبوب جي مٿان اوهين پنهنجي جان به قربان ڪرڻ جي لاء تيار هوندا آهيو. دنيا جي ڪا به طاقت اوهان کي نٿي جهڪائي سگهي. مون کي به ان محبوب جي دين ۾ آڻ. منهنجا دوستو، علامه جلال الدين سيوطي رحمة الله تعالٰي لکيو ته ان شهزادي ڪلمو پڙهيو، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله، لا اله الا الله محمد رسول الله. ڪلمو پڙهي مسلمان ٿي ۽ ان شهزادي کي چيائين ته هاڻي پنهنجو هتي رهڻ مهان. منهنجو بابا وزير آ، جنهن جا گهوڙا به چلن، مان گهوڙا کڻي ٿي اچان، پوء رات وچ مان هتان نڪرنداسين. منهنجا دوستو، بزرگ لکي ٿو، هي ٻه گهوڙا کڻي آئي ۽ راتو رات هي نڪتا. هلندي هلندي بيابان ۾ آيا، فجر جي اذان ملي. اچانڪ منهنجا دوستو، گهوڙن جا آواز، گهوڙن جي پيرن جا آواز، ڌوڙ ۽ لٺ جا آواز، غبار جا آواز هنن جي ڪنن تي پيا. هنن پري کان ڏٺو ته غبار اٿي، لٺ ڌوڙ اٿي ۽ هن شهزادي چيو ته اي نوجوان شهزادا، لڳي ائين ٿو ته منهنجي عزيزن اقاربن کي، منهنجي بابي کي خبر پئي وئي آ، انهن پنهنجي فوج موڪلي آ، هاڻي پنهنجو الله ئي آهي، باقي هاڻي لڳي ائين ٿو ته پنهنجو خير ناهي. هن شهزادي چيو ته شهزادي، ان تنهنجي فوج لاء مان هڪڙو ئي ڪافي آهيان، مان هڪڙو ئي ڪافي آهيان. جس ڪو هو طوفان سي الجهني ڪي عادت، جس ڪو هو طوفان سي الجهني ڪي عادت، هر ايسي ڪشتي ڪو سمندر ڀي دعا ديتا هي، وو مرد هي ديا جو ڊر جائي حالات ڪي خوني منظر سي، جس حال ۾ جينا مشڪل. حال ۾ جينا پڙتا هي. منهنجا دوستو گهوڙا جو ويجها آيا ته ڇا ڏسن اهي ٻه ڀائر انهن جا جيڪي تيل ۾ سڙيا هئا جيڪي هرکل سڙيا هئا. اهي ٻئي شهزادا گهوڙن تي سوار انهن جي سامهون اچي بيٺا ته هنن حيرانگيء جو اظهار ڪيو ته اوهان ته تيل ۾ سڙي ويا، اوهان ڪيئن آيا؟ ته انهن مان هڪڙي ڀاء الله جو قرآن پڙهي ٻڌايو ته ادا تو رب جو قرآن نه پڙهيو آ ته ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون جيڪي الله جي راهه ۾ شهيد ڪيا ويندا. اهي انهن کي مردا نه چئو، اهي زنده هوندا. شهيد ڪڏهن مرندو ناهي. اسان شهادت ماڻي، اسان کي رب زندگي ڏني آ ۽ اسان کي اوهان وٽ الله ئي موڪليو آ ته شهزادو وڃو، اوهان جي هن ڀاء شهزادي جو ۽ شهزادي جو پاڻ ۾ نڪاح ڪرايو. اسان اوهان جو نڪاح ڪرايو آهي. منهنجا دوستو، معلوم ڇا ٿيو؟ ته اهي ٻانها جن ايمان به آندو ۽ انهي جي مٿان پڪا ۽ پختا رهيا، دنيا جي ڪا به طاقت انهن کي جهڪائي نه سگهي ته رب ڪائنات ڏسو انهن کي ڪهڙو مقام ٿو عطا فرمائي. ٻي آيت ۾ رب سائين فرمايو، الذين آمنوا وڪانوا يتقون، اهي ماڻهو جن ايمان آندو ۽ ايمان آڻڻ سان گڏوگڏ پرهيزگار ۽ متقي بڻجي ويا. ايمان ته اسان سڀن آندو آهي. مسلمان سڏائڻ، مومن سڏائڻ الڳ ڳالهه آهي، اتقاء، پرهيزگاري، متقي بنجڻ الڳ ڳالهه آهي. منهنجا دوستو بزرگو! جيڪي ٻانها ايمان به آڻيندا، ان سان گڏوگڏ پرهيزگاري اختيار ڪندا، متقي ٿي ويندا ته رب سائين انهن کي وڏي مقام تي فائز ڪندو، وڏو مقام عطا انهن کي فرمائيندو ۽ انهي سان گڏوگڏ. الله سائين جيڪڏهن عزت ڏئي ٿو ته انهي سان گڏوگڏ عاجزي به هجي، ڪسر نفسي به هجي، ائين نه ته پنج نمازون پڙهيون هاڻي چوي ته وڏو بزرگ آهيان، الله وارو آهيان، ائين نه هجي. جيترو ماڻهو پاڻ کي مٽائيندو، هيٺ ڪيرائيندو ته منهنجا دوستو انهن کي الله پاڪ وڏو مقام عطا ڪندو. ڊاڪٽر اقبال چيو، چوي ٿو مٽا the اپني هستي ڪو اگر ڪجهه مرتبه چاهتي هو. پاڻ کي مٽائي ڇڏ، فنا فنا ڪري ڇڏ. مٽا the اپني هستي ڪو اگر ڪجهه مرتبه چاهتي هو. ڪه دانا خاڪ ۾ مل ڪر گل گلزار هوتا هي. خود هي ڪو ڪر بلند اتنا ڪه هر تقدير سي پهلي ڪه خدا خود بندي سي پوڇي بتا تيري رضا ڪيا هي. سائين بلي شاهه رحمت الله عليه تعاليٰ وٽ سائين هڪڙو مهمان آيو اچ شريف کان سيد زادو شهزادو ته بابا بلي شاهه پنهنجي دربار جي اڳيان گودڙي وڇايو گوڏا ڀڃيو ويٺو. بلي شاهه تمام معمولي هستي آ، وڏو عاشق رسول آ، الله جو ڪامل ٻانهو، سيد زادو شهزادو. پنهنجي دربار جي اڳيان گهر جي اڳيان گودڙي وڇايو اتي گوڏا ڀڃيو رب جي ياد ۾ ويٺو آ. اچ شريف کان سيد زادو آيو مهمان ٿي آيو. ڏٺئي ته يار سبحان الله چهري تي نور آ. جو رسول الله جو گهراڻو ته پورو نور هوندو آ. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو عين نور هي تيرا سب گهرانا نور ڪا. گوڏا ڀڃيو ويٺو آ. اچ شريف کان سيد زادو آيو ته ڏٺئي ته سبحان الله چهري تي نور آ، آهي ته ڪا وڏي هستي پر هيڏي عاجزي، هيڏي عاجزي، هيڏي ڪسر نفسي، چهرو ته ٻڌائي ٿو ته هي ڪا وڏي ڪوهتر شخصيت آ. ته هن سيد زادي اچي پڇيو ته سلام ڪئي، بابا بلي شاهه اٿي ڪري هن سان مليو. اچ شريف جو جيڪو سيد هو ان پڇيوس ته سائين توهان پنهنجو تعارف ڪرايو. بابا بلي شاهه فرمايو ته قبلا توهان.